شريف ۽ قل شريف ترجمه. پاڪ ڪلام جا پلن جا هدين جا ثواب پاڻ ڪريمن جي حضور پاڻ ڪريمن جي پوري اهل عيال خاندان خانقاه قلندر پاڪ سيدنا مرشدنا شيخ عبدالقادر جيلاني قدس سره قبول فرماء. حضرت سيد تاج الفقراء مرشد سائين مير سيد رحمت الله عليه جي روح کي بخشي قبول فرماء. بالخصوص سڀني ڪاملن، صالحن، صديقن جي هٿاران هن مرحوم جيڪي شهيد ٿي ويا منهنجا ڪريم رب اسان جا انهن جي روحن کي بخشڻ تان قبول مقبول فرماء. انهن جا درجات بلند فرماء. انهن جي مزار کي جنت جو باغ بناء. اي منهنجا ڪريم رب اسان جا جن به هن مظلومن ۽ هن مسڪينن کي بي گناهه شهيد ڪيو انهن کي منهنجا سين اسان سڀني جي ۽ بالخصوص سنڌ پوليس جي توفيق ۽ همت فرماء ته انهن ظالمن کي پنهنجي جيڪو آهي سو پائي تڪميل تائين پهچائين. اي منهنجا ڪريم رب اسان جا اسان جي سنڌ جي نوجوانن جي توکي پارت آ. اي منهنجا ڪريم رب! اسان سڀني جا صغيرا ۽ ڪبيرا گناھ معاف فرماء. ربنا اتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار. صلي الله تعالي علي خير خلقه ونور عرشه سيدنا محمد وبارڪ وسلم لا اله الا الله.